KNN. warwaadigan kashkashlayne kelmadaad martiraahdo midii kaabil ahayd kulna aan oranayni ma kaftankii karamaane kulmiyad ku barbaartay qofba meesha karaysa waa inuu ka hadlaayo taadahay ugu kabix korodaanan kolkooda way kurbadii ahayd sheegado boowe kolkan geela u heesno aad dameera kaxayn law dadkan la isku kabaayay midba koonaha jooga adeer isku keenay aga eega maanaga isku maana maxaad kayga ku diidi dadku waa kala maan kulmiyana midaysay horta sheekadan kala maana maxaad tiiriya may erti midii midaysay maahino dumarku ka tagay iyo daymada caruurta dalka iyo dadkaba samir allah ayuu ka deeqsi allah ayuu ka deeqsi wariya xijaabta imaanta ambaroy faa waxba kama noola adna waa soo taagantahay mana xijaabtida xaa dhacay oo maada kaliita arsaaqda ilaahayna way cunaysaa dhulka ilaahayna way saxanaysaa maxaad ka rabtaa wardooda iyo muranka naga daaye waxaa geeriyooday abwaan maxamed warsame ayba kir taban taabo arabkay waa eeg waqwaas umar hilowle taban taabana ma ayba kara abtiriskiisa ku jira ayba kar habarteeyo dhala abkowgeeyo na ahaaye war waxa hadii xijaabtay hooyada ma abwaan baa lagu yiri war allah u naxariistay abwaan taban taaba waan ku xusuusta aboor madaxa jirac wada askara shini ama ahdoona udbadada ergana loo dirsaday lana afduubaayo orgiduqa arrimo loola tagay dibine eegaayo aqal xiran eed lagu dhex furay awrka talinaysa gabana iyo ubad cirale aabba kaba siiyar ibadda aya naagaha irmaan odayo nuugaya aqli gaaban iimaan guracan aragti hooseysa ummad yahay amuuraha kan jira sow ma aragtaan abwaan taban taaba waxaan ku xusuustaa allah u naxariistee nin wax dilay haddii aan la dilina la iska sii daayo wuxuu doono waa inuu dilaasaa la dili waaye dilaasarana waa inuu noqdaasaa la dili waaye dumarkoo dhan waa inuu kufsadosaa la dili waaye soo dareera waa inuu dhahaa saladili waaye dalka oo dhan anigaa xakuma waa inuu dhahaa saladili waaye aryaadhaana allah u naxariistay abwaan taban taaba waxaan ku xusuusnaa geesiga birtaahe baaruudda qaraxdiyo gumuuca uu bareero saban sabanti mugi ou dhahaaya waagaas haddaadba joogtay maxaad ugu dari weyday haddii uu biciid jabo ma hawaysta boodee aambosa yaan laga toline allah u naxariistay abwaanku muxuu murti bad la galay xay kuugu taallaahe hadda ka kadiba usan tirihayninoodan ka maqli doonine intii laga dhexlaa waana ku filan ciddii wax garata warnimaya horta abwaan taban taaba allah u naxariisto mid kastana maalin baa lihi doonaa allah u naxariisto waa loo kala horreeyaahe loo kala heri maaye waraadba ka harimaysiide warka haga dhex gelin shakfir haddaan miyaana noolayn aryaaxaadii dirqe leesbari maaye dhegayse cabdulle waxaa la yidhi noqdoshada haboon jawhar iyo gobolka hiiraana galgaduudda hoobaanta liyo mudug hareerteeda dhirta hobay hareer iyo maraa labiga haaneeda hamuudaha hal beereed ku yaal aqalka hawdleeya xaleeliyo horweyn iyo intii haybad lagu foobsho hanaqaad barbaarihii intuu hees ka tirinaayo intay socod haldhaali riyaha heecog odhanayso hiddaa lagu barbaarshay intay heeti soconayso harar iyo hawaas iyo jigjiga hogobka feerfeera hargeysiyo berbera hawd ilaa adari hoosteeda nfd halkeediyo intuu cadowgu hiifaayo inta aan halood leennahoo hiba naloo siiyey hantideenni weeyo ma aha heelad lagu tuuriye cadow inuu ka haysaana waa raad habaas tiraye soomaalay hubsada ciidda waa nalhoodayaay wargabagaanu waa juqraafi laakiin iskuullada hadda noo furan laguma dhigo war iskuullada soomaaliya hadda af soomaaliba laguma dhigo war annana ma xasuusnaa iskoolo soomaali oo taariikh juqraafi saynis suugaan lekadheka oo xasuusda armada isaaqo waxaad been sheegtay maadan aryaa anaa afaarax anaa jaamac iskuullo lagu dhigayaadan arkin hadda ka hor abdilo usan laymana araane soomaaliya arabiyan dhalati warnimaya wax idiin sheego dibigeesku dhiigla ayaa nin waxuu ku diray degmada boondheere dibigaas maxaa la siiyey ma taqaaniin karaama dool war jiir xalabisadii ku dhaawacda suuqa xoolahaba intii isbitaalka loo soo wado jidka dhiigbax ugu dhintay aryaa isbitaal xayawaanka lagu daweeyaba ma lihin ebedkay ma maqal isbitaal dooli lagu daaweeyey dadna dooli bay ka hadlayaan anigana
حالان حنوس دو واحد داوي يا واي ورور ما هاي سينة حالا قدوم يهي قبل كبنادر عمر فينش ورعلوسا كسو بحي هايه ما قكيلا وركاسو أهاي ورور كان ما ميسان يري هاي قد لحقلين لدقينسو عمر فينش وحو يلي قدوم يهي داق مدي سوح لقدلو أو وحي وحدي لي فكذان كرسيقا سيفردين ما يو وحانا كينا يا إيقار عبد بلياشي سيو دشيكي أشي سوطا وعدي وحديشة وإسلام مركيبة جاقذة سوقة بني الليلة إنو لبحاني يود يا هاي راك راك دا ليلة ورقدوميو تراكيل ملتريا ميو قدومياشي ديك مويني كالي ربا يا بحكا سيها داي وحتري ويس ملتري إن لكان انتالو قهورا ورقدوميالكم إيالك يرير حافظ يو حكومان داتي أكو دومايان إنو لوري جودت مهم إليشان ميليك جرتا ورادك ورقدوميياشي ومقع عبي تابد ميت كميدا أيالا صوعي وعلي لقدومي حقات صومري مركاسو يلي حرونت الدقمان هادا كصوبحي حقات صومري هاملي وحو يلي مكلا غان حافظه دانوال كيغان كوكو ديباه بالويدي دياس بار هذا وحلو ديبايو سيدا سانكو نعي عانيكو على كل حال قدوميا وركي سوا عانو فهمي دياس برا عان دقمان كلا اقون شب كان وحي سكد عينين شب وحما تراها عان شغيسانين شب كان عمر كغادانين شب هذا وقيسا كان كاقون داتك شب كان دقمان سيد دفاعي كان شب لوغيادة دقمدة إيا داتك ديغانك كان أقول شب أما شبين أما ياي شبين هي دياس بارادا ياي سانا تدوينوه داري مايا دياس بارودا ياي سانا تدوينوه داري مايا وروار ما هاي سيني منحوينه جبلان بالمهان كان يو جوغا وحونا لكو الميسفير هذي بيش عالمك وحو كلو لكو الميسياسيين تي سوماليه دي كان يجوكتي وحو كلو لكولمي فيصل علي ورابي مركا وحان ليا بناي سومالي لان إيا جوبال لان سومده وي وحي كوضا هالليا إلي لان كنت قنصنا خير أولينا اللي رأي أبترشوه ميلو إسلي قلي آنه لأ وارتو كرق باي كوضا هالليا أنا محاكو واري وروحان ليري تنتا دوح داس وجيداتو سياسي ودابي عاديس تنتا دوح داس وجيداتو سياسي ودابي عاديس وربيش عالم كواحي تري دولتو وايني لحظة الشام عمو القبول الردادة ايه بيش ديسمبرنا دورش اللي اسكول عصيني هاي قرشي هذا لك هنا وارما امر كيسو ما لانا السيين باي اذن كنين السيين وروان ولو وضا تلياي اما اللان شاقو اما اللوك شاقو وارقو الدومياء قدوك دورشوين كمالا حبنان حليما يري مركا يقولا امانك كهور هاد ليسي واعي تري واعن قوانا انها دورشو قفية عوضة قدوك بارلمان كيشارك دورشوين كاللقا سوين وحو يري 4.5 وعانا هين او دورشا كل عكرتا مجران عدك الصون وريسنانا وحي يرادين قبيل كي يوح غيب سيقهن لقو عليو ياهو ما قبيا لديا هدان لون نقاها هدانا ورادان لون نقيا كو امنا يا ورادان قد اقل اننا وركي سياسيين كورسيا كجن احسادا او العق وطا ايه صعودا منا رمان دورشا او في عودا اركو اسانيقونا ان دلال او نقدا يا اتو سباسان كقادا لهاي وار ارانتو هاب ميل اسم مراسة دورشي دت بغا مدق لقل فضو هايته ايه قوبة دونا ننكي غابا جيرا غابا محاسنا ايغا سو اكي وار عبدالله وانت اسان كسو كوبا يا نصيب بدين او شربا مية ادمان لو كنت والسياسين تكورسي لكي نحصل لشيك اي وينا داري ملي دادك كي درقو درن دلاليو ملاليو لبصعدنا ويساقا ارهيستو سيد اسماهنا نغطك وينا داري ملي دادك كي نحصل درن دلاليو ملاليو جاجوسنا ويقا وانا داي كوراس رابان اني قا كوراس بدن هاي امي يقا قطان ارهو يامبر انا هل والموشي دي كورس جيب لي ولا فده ورور ما يسين قدامي كحوينك قولها شعبك عبدولي مودي وحو ويري دستور كان ململوق بدن اكو جيرا واح بدن اللي بدلو نوبا هاي هاي قولها اخر كسرو نلو فدية دستور كان الا هذا شرعي قودو كما عدا وليبا وحو ويري قابك لو سوحولي عدالة دري كسا ليسان تهي سببتو بيش سنات حتى كما جرتو
وارتن لحاد بكو ما جرتو حال لو قيلها مقدشة وبكو ما جرتها ما ويسن حق لهين أريادها واردان جراء يا واحد جراء لقى هلا يا بوام حي واحد ودو ديسا قروح الليري ودنها ولا يدا أسيدا واحيه إذل وإيال كده لي أبطكو ورسديسي مقدشة ونودا كوردان بي والد كيستا وارقو دوميها قدقا دستور كلمات وقال سنة عبد غيب دين وحو يري مدح ذا الدلك يا بارلمان كبوح عن قعد سنة أيضاً أمد الصوماليات الله عن سحين دستور لما يستران وعيوزكو وافق سنتاي كميل قارن مدنا عن لغا سارن إن عن الحرين كالفردقان أريانا هور مهيسين قل مدقو حال الليير حل دبانا ديالسكو حق حقها وليب إنجي أو يا صوب حال الليير حل دبانا وارتقارة ورحل دبانا العصوبة قل مدقو ليس كما قعيدو ده دقيق دير راح يستالير وحان مغلي جيري دقدير دي مطو لولكي نباده ما شعون نوه لاتاي ورفارح معلم وحويري TBLF ONLF يحمد ويا سبهي سنية ورفارح عبد القادر من الصوه الوقت اللي هو يقول له بافين هاي ورشيخ شريف جبوتي وجوغا بالعوين اسماعيل عمر قالوا لنا لكل مي وتاكي اللي قدرتوا ندقية هلا دورتو هلا دورتو مياو شريف حصوصتك ورور بالا سومال لا ورب كما هنسين مياه ورب اللي دوغلي وحال يري مصغي ما سوقا كجيرة عيدا مدي دانا بانا سميالي يري محكمة دي وشوته قامينين ويا هدي ورمسوق يا ماسوق لا بلا اني وحمالي قبن واي ورام تدو دا سوكو في قرقير بها ناسا دالين هر شايتان مد انتا قادة يا قرش منان وحلقا قبن حبادو توس ميس وروح الليري باري باع العيد صوبح دي اواكي بريان بو قير ريشان نقا محرين بغور كيوينا اسبر قبشو اي طوبة وانو بنان تاي إن هم بنت دافنو إله برين موياني وحكلو اللبون بونو يا برمقو يان إله إيمات بريس دياك هرجو قادة بلاي دواري بركوبه